السلام عليڪم دوستو آئون امير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو Malakhra T V. Malakhra T V کي لائڪ سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو. آئون هتي اڄ موجود آهيان سيد ڪاڪي پير جي مزار تي دلور موري لڳ. هي پهلوان مير حسن جي ڳوٺ جو ميلو ملاکڙو آهي ۽ اڄ ملاکڙي جي ۽ ميلي جي پهرين ڌمال آهي. تمام بهترين مل پهتل آهن ۽ هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو ۽ هي وڊيو توهان کي ٻن پارٽن ۾ ڏيکارينداسين، پارٽ 1 ۾ پارٽ 2 ۾. ۽ پارٽ 2 کي ڏسڻ لاء وڊيو کي لائڪ ۽ سبسڪرائبر ڪرڻ ته بلڪل نه وسارينجو جيئن توهان کي نئين وڊيو جي نوٽيفڪيشن پڄي سگهي ۽ هاڻ هلون ٿا ملاکڙي طرف. ڪي پير رحمت الله مليريء جي پهرين ڌمال آهي. وڏي ڌام ڌوم سان ملاکڙو آهي، جنهن ۾ ڪيئي معزز امير پهتا آهن. صاحب احترام عزت مآب جناب درگاهه جا متولي فقيرن محمد عيسيٰ شيخ ۽ محمد اسماعيل شيخ. گهٽ وڄيا چار واجا فقير سائين محمد اسماعيل لڳي تاري فقير سائين محمد اسماعيل جي فقير سخي با ۽ گهڻو جنهن ۾ مولا حسين جي ڪرامت آهي فقير سائين پهتو آ قابل احترام عزت ما جناب محمد اسماعيل فقير شيخ پهلوان معشوق علي شيخ مدد علي محبوب علي ۽ محمد موسيٰ ۽ علي محمد. اجا مهمان خاص جناب قادر بيگان بلٽي جناب قادر بيگان بلٽي رئيس قادر بيگان بلٽي رئيس قادر بيگان بلٽي امير بلٽي ۾ هي سانگهڙ کان ويٺو آهي نوان آباد کان پهريان بلٽي پهتا جناب رئيس ۽ قادر بيگان بلٽي بلٽي موٽ اڙي موٽ بلٽي مزا پاڙي ويٺا. پهلوان پهلوان جان محمد اڄ ويا جان محمد جا سخت مقابلو آهي با خميس خان نوا جي مري جي وڏڙو جناب مير محمد خان ڀنڀرو ۽ جناب محترم فقير سائين مول مٺل هنڱورو ۽ جناب وڏڙو واس خان ڀنڀرو واه سائين جان محمد مڱريا واه سائين مڱريا واه لڳي تاڙي وڏي مڱريا واه پهلوان اچي پهلوان گل بهار اچي گل بهار پهلوان. ورر مجاهد مٺو فقير آهي ۽ اسان جو هنڱورو صاحب ۽ وڏي واس جناب واس خان پهتو آهي مان واس خان ڀنڀرو. شاهنواز پهلوان سخت مقابلو آهي ڀلا کي چاري مدد علي فقير محبوب علي فقير سائين جا فقير سائين جا. شهزادا ۾ محمد عيسيٰ جا، محمد اسماعيل جا ڀائٽيا ۽ معشوق علي جا ڀائٽيا محمد موسيٰ آهي ۽ ٻيو آهي ذوالفقار علي شيخ فقير سائين پهلوان سودا وريرو ته رئيس رئيس امير بگٽي نواب آهن رئيس قادر ميخان بگٽي خميس خان مري ويٺو آهي مري جو پل آهي پهلوان مير صاحب بمبري تي خميس خان مري جو پهلوان مير صاحب بمبرو سيڪريٽري با جان سيڪريٽري مڙو سانگهڙ پهلوان. سڀاڻي مل ايندا ٺٽي جا شيدي ايندا سڀاڻي ٺٽي جا شيدي پهلوان هوشياري ها شيخ ها مير بر ها ملاح ڪوڏو واري شيخ وا واري شيخ ڪارڙا وا واري ڪارڙا شيخ. مري ميدان ۾ بادل مري ۽ ڇڻ سگهبي ضلعو سانگهڙ. ڀٽائي جو لطيف جو ايوارڊي پهلوان جنهن مولا وڏو ڀاڳ بخت ڪيو آهي. پهلوان با ادب با اخلاق آهي. مير حسين ڀنڀرو ۽ بادل مري جو مقابلو. جي وڏيرا خوش هوندي مير سيدنا مير محمد خان ڀنڀرو صاحب ۽ محترم محمد وارث محمد وارث ڀنڀرو ۽ فقير سائين حر مجاهد محمد مٺل هڱورو پهلوان سخت مقابلو آهي. پکالي پارت غريب آهي. پکالي کي ڏيندا انعام. الا انعام ڏيو غريبن کي. درگاهه جو ونڊ مليو آ ڪاڪي پير جو محمد اسماعيل فقير انعام موڪليا 100 روپيا صدقو سائين ڪاڪي پير جو مهرباني پهلوان پرويز پرويز ۽ گل بهار کولي اکيون کولي ملهه ڏسو غور سان ملهه ڏسو مقابلو سخت آهي ملهه ٿورو غور سان ڏسندا مهرباني ڪري ملاکڙو زبردست آهي. فقير سائين محمد اسماعيل جي شيخ جي مهرباني درگاهه جو صدقو سائين ڪاڪي پير جو نام 100 رپيا محمد عيسيٰ فقير نام 200 رپيا مهرباني هن معشوق علي به کنيو هجي پهلوان گل بهار ٺاهوڪو پهلوان آهي گل بهار ۽ پهلوان پرويز خاصخيلي پرويز خاصخيلي ۽ پهلوان گل بهار ڀنڀرو بگو عمراڻي بگو عمراڻي موجود آهي محمد وارث آهي. مڱ مٺل هڱورو ۽ رئيس قادر خان بگٽي يار ويس آهي، فقير سائين گڏ آهي، هن زبان مري به نام هلائي، پهلوان پهلوان ٿورو مجاز پوڙهو خان شير خان ۽ موجود آهن هڱورا ۽ مهرباني ۽ اسان جي ڀاء ڪاري خان جي مهرباني ملوکاڻي جي انعام گرو. 200 رپيا ڪاري خان جي مهرباني آهي پهلوان عجب جا پهلوان سخت مقابلو آهي هوشياري چئلينج مزو. واھ واھ پهلوان واھ ڪاٺوڻ آهي خاص ڪري پرويز پهلوان قربان واھ واھ قربان وارثو خاص ڪري بچي رهيا وري قربان گلبار چاچو چاچو پهلوان گلبار چاچو آهي. گلبار چاچو پهلوان کي خاصخيلي کي خاصخيلي بچي پيو فصل ڪندو آهي پهلوان هوشياري چيلنج مزو برابر تاريخ بابا جو مزو آهي خاصخيلي پرويز پرويز خاصخيلي گلبار بمبرو وڏو مزو آهي پنهنجو مناخرو آهي بهترين مزو آهي تاريخي مناخرو لڳي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واهه مهرباني. ثنا مير محمد خان ڀنڀري صاحب انعام موڪليا 200 رپيا وڏڙي مير محمد ڀنڀري جي مهرباني وڏڙو مير محمد ڀنڀرو ۽ لونگ پهلوان لونگ منهنجي ڀاء کي انعام 100 رپيا وڏڙي مير محمد جي مهرباني اهو مون کي ڏي پيو پوء هن هنن کي هن کي به ضروري ڏي هي ڪمپيئر آ وڏڙو. پهلوان هٿ ڀڄي ويا، سخت مقابلو آهي. پهلوان پرويز هٿ ڀڄي ويا، پرويز جا گلبهار جا پرويز ۽ گلبهار مقابلو جاري آهي. سخت مقابلو هٿ جا پهلوان گلبهار ۽ پرويز گلبهار ۽ پرويز مقابلو جاري. گلبهار ۽ پرويز مقابلو جاري آهي. سخت مقابلو. پهلوان مقابلو جاري. منهنجي مهربان حر مجاهد قادر خلاف ڀري وهاب خان ڀنڀري انعام گليا 200 رپيا وڏي مهرباني تمام ٿورائتو آهيان وڏڙي حر مجاهد محمد واس خان ڀنڀري صاحب انعام 200 رپيا. وڏڙو محمد واس خان ڀنڀرو حر مجاهد الڳ شھر ڳوٺ شھدادپور ۽ فقير احمد بنا مان مٺل هڱورو صاحب حر مجاهد آهي پهلوان. واھ پهلوان پري پنڀرا واھ اچي پهلوان مير سر ميدان ۾ اچي مير سر پهلوان ميدان ۾ اچي حاجي صاحب خان لنڊ ميدان ۾ اچي پهلوان بي نواز جو ڀلو پهلوان حاجي صاحب خان لنڊ ميدان ۾ واھ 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 جو ملاکڙو واھ جو مزو سخت مقابلو آهي. پهلوان مهڪاڻي پهلوان مهڪاڻي هاڻي ڪرسين جي چيڪنگ ٿئي ٿي. پهلوان. اي شير محمد آ اهو ٻڌائي ويو مهرباني شير محمد جي شير محمد ڀنڀرو پهلوان پهلوان اسماعيل عبد يا عبدالقادر چانڊيو عبدالقادر چانڊيو عرف عبد پهلوان اچا هي جناب قاضي خان ڏاهري شهدادپور کان رئيس قاضي خان واهه واهه عبد واهه رئيس قاضي خان پهتو آهي ڏاهري جي انعام 200 رپيا پهلوان مير سن چانڊيو ڀلو پهلوان آهي انعام ڏيو. غلام قادر ڀاء. پهلوان پهلوان فرسٽ مقابلو آهي. ملاکڙو تمام زبردست آهي. اڌ وڄ مير سنگهه جا ايوارڊي ڦٽائي ايوارڊي لطيف جو بهادر پهلوان فرسٽ مقابلو آهي. پهلوان مير سنگهه بنڀرو اکيون کوليو مير سنگهه بنڀرو پهلوان ۽ بادل مري فرسٽ مقابلو. پهلوان مير سن ۽ پهلوان بادل مقابلو جا ٻئي ٻئي ٽاپ جا پهلوان آهن ٻئي ٽاپ جا ۽ جنهن تي بل آهي خميس خان مري جو 200 روپيا بل جا حقدار آهن وڏي مهرباني. اچو آ ٺٽي ضلعي کان پهلوان پهتو آهي راشد علي کٽياڻ اچو آهي راشد علي لڳي تاڙي پهلوان راشد علي کٽياڻ ڀلو پهلوان آهي. پهلوان اچا راشد علي کٽياڻ ضلعو ٺٽو. پهلوان پهلوان هٿ ڀڄي ويا. پهلوان مير زن ڀنڀري جا ۽ پهلوان بادل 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 خميسو مري 200 رپيا بل مير سان the بادل the پهلوان مهربان رئيس قادر بيگ بگٽي جي انعام 100 رپيا مهرباني. هٿ ڀڄي ويا سخت مقابلو آهي پهلوان راشد علي کٽياڻ ٺٽو ضلعو ۽ محروم رحيم علي شاگرد ڊي جو پهلوان پهلوان مير سر بمرو قادر مري مريء ڇاٺو آهي واهه واهه بچيو بچيو لڳي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي بچيو رات فنڪار آهي اختيار چانڊيو پهلوان. ايڏو وڏيرو صاحب مائي خان وساڻ سڀاڻي ملاکڙي ۾ حاجي قبول احمد خان ميري پوٽو سڀاڻي کان ملاکڙي ۾ ۽ مريدن حاجي قبول احمد خان ميري پوٽو ۽ وڏيرو مائي خان وساڻ سڀاڻي وڏيرو مائي خان وساڻ سڀاڻي ملاکڙي ۾ جي فقير محمد عيسيٰ جي محمد اسماعيل جي فقير سائين خميسو فقير پهتو آهي مهربان. پهلوان پهلوان بادل ۽ هيڏانهن پهلوان مير سن ايوارڊ ڀٽائي جو جنرل سيڪريٽري ضلعو سانگهڙ پهلوان مير سن بمبرو بادل ڀڄ نه بادل ڀڄ نه واهه واري بمبري جا پٽ واهه فقير سي بي سي بي بمبرا سيرا فقير فقير واهه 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 پهلوان غلام قادر غلام قادر سولنگي اسان جو ڪمپيئر آ ضلعي نواب شاهه جو ڀلو ڪمپيئر آ غلام قادر سولنگي جيڪو خوشي ٿو ڪري 20 کان ڀنڀري مل کي.